خب درود هموطنان عزیز. امیدوارم که همه کس خوب، صحت، سلامت، سربلند و خونابود هم باشین. ولی بعد یک 3 روز استراحت گفتیم که یک 3 روزه پراگولا پر کنیم. امروز دوباره کوتاه یک 5-6 مینوتی در دو مسئله گفتم. کازی کم ترک درازتر صحبت میکنیم. در هر یک مسئله فکر نظر مونه. امروز بازم در همین استوری فیسبوکم یک نوار موندم. که زبان عاجز برای چیزی گفتن، یعنی زبان انسان بسته میشه و که چیزی بگوییم. برای همین هم وطن یا ملت گفته بگیم که صحبت کرده و شما یعنی برآمدیم در افیر. وقتی عیناً نامی کانال انتخاب کردند و از دوستو پیشنهاد بود که برای من خادم ملت مانیم و من گفتم که نه، خادم خلق خوبتر است، برای که در داخل خلق گوناگون ملت ها هست. ملت گویم پس باید ما یعنی ربط میتیم به یک ملت. برای همون ربط ندادن به یک ملت گفتیم باید خادم خلق بمانیم. در داخل خلق همه ملت داخل میشه. من عموما یک بارم در این مسئله گپ زدم که ما مشکلی ما سر یک چیز است که ما در حیات نیو عیناً در عصر 21 در حیات خودمون زندگی نمیکنیم. ما در تاریخ زندگی میکنیم. در تاریخ مشکلی ما اصلا سر همین چیز است که ما در تاریخ زندگی میکنیم. اگر ما در حیات خود زندگی کنیم این مشکلی ها برای ما نمیشه. ببینین اینترویو دو کریتس است، ملتش کریگی هست و زمان باباهای اونو را در وقت جنگ کره اما کره که دو طرف تقسیم شدن اینا بین خودشون که جنگ کردن اوزی که کره دو تقسیم هست و قسمی از فرزندان اونها اون زمان در بدر شدن. یعنی بابای همینو گوییم که روسیه ها گرفتن، از روسیه اونها را ستالین بگیم تاجیکستان و قزاقستان و قرغیزستان و گوناگون منطقه ها روان کرد و اونا آمدن بگیم تهجویی شدن، یعنی کار کردن. همونجا پدرای اینا تولد شدن. بعد از پدراشون امروز فرزنداشون تولد شد. اما کریت هست ملتش و اگر ما خفمون بینیم نظر کنیم اینو دا 100 سال یا که 80 سال 100 سال شد که در تاجیکستان زندگی دارن. اگر همین جوان و رمیان را گیریم 80-100 سال می شود که بابایی ها اومدم طرف های تاجیکستان پیرسیلت 70 سال شد شاید 70 سال پیش اومدن اینا. اما زبان عاجزیش ای است که گفت که میگوید که بیرون از تاجیکستان برآمدیم ما میگیم تاجیکیم. بیرون از تاجیکستان ما میفخریم و میگوییم که ما تاجیکیم، یعنی ما فرزند تاجیکستان هستیم.
یعنی بابای ما که از او جمع آمده باشه ما زاده شدیم در تاجیکستان. تا انسان در اینترویوش اینترویو پرش ما ولی گفته تماشا میکنم و یعنی دو اوقات ما بالای دسترخوان میگذاریم، یکی اوقات تاجیکی ما نمیگه و یکی اوقاتی بگیم که سالاد های یعنی کرایسکی. من از چه افسوس میخورم که هزار ساله های انسان های هستند که چه قوم و قبیلش اگر که دیگر باشه یا هزار ساله ها هزار پشتی و عیناً در همین زمین زندگی کرده آمدگی و بیرون از تاجیکستان خیلی چه میگه که حتی که تاجیکستانی نیستم میگه، بعضا با منطقه خیلی چون نام میگیرن صحبت میکنن، یا کلیابت یا قرغانت یا خوجاندت یا بدخشانت. کرج امروز مینوزه از وطنش که میگه ما بیرون از تاجیکستان وقتی برآمدیم خیلی در داخل تاجیکستان میگن که مثل ملت کرج است، اما ما بیرون از تاجیکستان میگیم که ما تاجیکی، ما تاجیکستان سه، ما تاجیکی. هیچ وقت منطقه نام نمیگیرن بیرون از تاجیکستان. واقعا بعد از میبینی که یک دیگر از دیگر کشورها بابای اونها بگیم که یک چندین سال 100 سال یا 80 سال پیش که آمدن تاجیکستان، اینا موندن در تاجیکستان به دنیا آمدن و امروز احترام و اعتراف و دوست داشتن محبت خدا در این وطن و فخر کرده، از زبانش فخر سخن میبرویه که میبرویه میگه ما تاجیکیم، بیرون از تاجیکستان ما میگیم که ما تاجیکیم. بعد میگردی قفات نگاه میکنی و مردم ما را خیلی ملت شم تاجیک، خیلی شم تاجیک، تاجیکستان ده نمیدونم تمام اجدادش از روزی که انسان پیدا شد او را هم اجدادش در تاجیکستان پیدا شدن آمدن تو امروز آمدگی در دیگر جا میرون تقلید با دیگر ملت میکنن، چون رقصشون هم تقلید میکنن، رهگردیشون هم، لهجه گبزنیشون هم. و میبینی که یک انسانی که 100 سال پیش 80 سال پیش باباش گریزه شد از کدام جنگ ها آمده، امروز او عاشقانه میگه ای سخنه. بیرون از تاجیکستان ما میگیم تاجیکیم، ما آش میکنیم، در برش سلاتی یعنی همون کرایسکی میکنیم، دیگر سلات ها میکنیم، اما ما آش میکنیم، منتو میکنیم، شکراب میکنیم، شکراب تاجیکی. و این سخن عاشقانه میگه در این وطن، در نام این وطن، در حق این وطن، در حق این سرزمین. و بعضی بگیم که لیزگینکا میرقصن در کوچه ها. و بعضی در تاریخ زندگی داره. ما منتالیتت دارم، منتالیتتی ما بابای ما را باباش در زمانش نخیلی زندگی کردگی باید ما
زندگی همو را در عصر 21 بکنم که بابای ما چه خیلی زندگی کرده بود. تو در تاریخ زندگی داری یا در عصر 21 حاضر خودت ده جسد خودش این ایجا فکری بابا میگم که روز رفیقم خونه سوخته است هم سینفم و رفتم گفتم خیلی کمک کنم دوستم در کم ترکک باشه و کمک کردم. یه روز دو روز در قشلاق بودم گفتم یه روز دو روز بدگیم ده یه شفر باشم یا تخته باشه یا میخ باشم و خونه هم سینفم است یا میخ بزنم. یک روز میگه که همین برادرم خطی نمی کرش زدن دم یا میخ زده بود یا تخته رکده بودم بگم یاد کنه ده یک روز نگه در مردم پروستا یاد کنه ده بگه که همین برادر خطی اومده بود همین تخته را بریده بود همون تخته بشکنم کج شوم همون روزی شکستگیشم در یادش میاد که همین همین استانایف رکدگی بود همین استانایف میخ زده بود گفته در یادش بیاید. حضور زنگ تلفن شدم حضور پروژه بابیگی حرفی پ مابینش وراندا تابچن میآید در ای طرف این ایجا مهمان خونه ای طرف ای درش یا در دیگه ای طرف او طرف حولی ای مهمانو بیان ایش میشینن. گفتم دوستم خیلی کار میکنن مغازین دارن زندگیشون خوب است بگیم در آسیا کار میکنن ماشینای خوب دارن در تایپشون یعنی پزولیت میکنه یک خونه بگیم کمی یک خوب تر بسازه. گفتم اخی برادرم حاضر همی شفیر زدن و غیره کارهای چیزا بجه رفت های مده خودت اوستای در روسیه خانه کاتجا میسازی میدانی که چخیل میسازن کاتجا را خانه را خیلی یک نساختی یک خونه ای که بگیم که یک آدم هم تبگذاره بگه که خیلی خانه هم سگرهای بمیخش فصل ساخته یا پروژه اوخی گو ما ساختنی بدم یعنی که بابام خدا رحمتی باباش پیش ای مردنش همون چسکر خریده بدین و خدا رحمتی باباش اومده تیاقش خط کشیده بوده است که خیل میشوه سمنت نخیل اینجا خونه میشوه اینجا دیتسکی میشوه ای طرف مهمان خونه اینجا ورانده است یعنی همین خیل میشوه خونه حرفی پ کاروچی پخرین گفتگی گفت دم پخرین گفتگی حرفی پ میشوه خونه نه طرف در قای گودکات زندگی میکنی خونه موبایل میشوه او طرف بودگی درست خونه بگه مهمان خونه میشوه خیلی ببین باباش رو ارواحش نرنجه او خونه رامتری سوخته برای چی؟ برای که میگه بابام نیت کرده بود میگه دم خیلی یا مایو گفتم ده بلیت تو بلیت در ایستوریا زندگی داری میدونی امیره در تاریخ زندگی داری تو در حیات نه. ما گفتم همون اوچونیو میگن که همون آدمو در بودوشی میرون یا ای بودوشی در پروشلی میوین پروشلی دا میرون بعد حاضر زمان میوین بعد بودوشی دا میرون همون اوچونیو گفتم زنه چی درست گفتی همین ما عینن همون انسانایی هستیم که در همین در همون پروشلی زندگی داریم ده گذشته ها کیم کدام عصر دا زندگی داریم. برای چی؟ برای که بابامون میخواستم خیلی بابام این خیلی منتالیته داشت امروز باید ما اونمو منتالیتی بابام ده باید ما زندگی کنم. من میگم ای برادرم بابا در دور زمان هم خیلی شرایط داشت امروزه تو پیش رفتی قفا برای تو فقط نمو یک میفورد و یک موزه بساز داقی بابات و زندگی بابات پروست موزه که یا هم خونه بابات موزه که تماشا که خلاص این هست
واقعا هم خطای بزرگی ما که ما با گذشته ها تقلید کرده زندگی میکنیم. تقلید گذشته ها را میکنیم که خدا رحمتی بابای من خیلی منتالیتت داشت. او برای مرا منتالیتت هست و ما او منتالیتت باز در فرزندم باید در مغز سرش بتقم که بچم بابو کلانش و بابای تو تایما و ما تایت بچم اینه خیلی زندگی کد اومده استیم. تو هم خیلی زندگی که فرق نداره عصر کدام است بچم زندگی کدام است. نه که حتما بچه تا بازم یاد بته ترادیسیای ما را. ایران نامش ترادیسیا میگن، نه ایران نامش تاریخ میگن. و آدمایی که در تاریخ زندگی میکنن خودشون خیال میکنن که او ترادیسیا است. فکر میکنن که او ترادیسیا است. ما کاری که کرده ایستادیم این ترادیسیا است. ما باید نام ترادیسیامون بقپیم بیم. نه او تاریخ است. تاریخ زندگی ما برای فرزند یا نبیره ما یا بعد از ما میومدگی پکلنده باید این زندگی ما تاریخ باشه، نه اینکه تقلید زندگی او باشه، تاریخ او باشه. عبرت از تاریخ بگی و در زمان خودت زندگی کن. من حیات ای خیلی میفهمم. اگر که شما دیگر خیلی بفهمید این دیگر خواستی شما هست، اما از تاریخ عبرت بگی در زمان خودت زندگی که دوستان. اگر گپی مرا بگی ندونه و هیچ وقت شما فراموش نکنید یگان تا اونمو وطن نامش چیزی است. تاجیکستان باشه، قلقستان باشه، نمیدونم لقایستان باشه، فرق نداره. اونمو وطن باید وظیفه هر یک شهروند است او را نمخیل پر را سالم خیلی هست نگاه داشتن. امروز همون قش در دست ما هست، اونمو را نگاه داشتن. این قرضی هر یک بگیم که فرزندی سرزمین است. هر یک تو ما نو بسته ملت ما خلق بدنش ما تاجیکستانی هم. برای چی؟ همون کریس گفت که بیرون از تاجیکستان ما میگیم که ما تاجیکی. میدونین برای چی؟ برای اون که او انسان وطن مادر خود میدونه و هر یک انسانی که وطن مادر میدونه نو وابسته از ملتش وطن او هم مادر حساب است، یعنی در جای مادر هست. برای همون خودش تاجیک احساس میکنه. و من این گپ صد بارها گفتگی هستم که من دو مادر دارم. یک مادری که مرا به دنیا آورد و دیگه مادری که من در بالاش در دنیا آمدم، یعنی ایش تاجیکستان است. یک مادری که مرا شوشت سینه داده باشه و دیگر مادری که من در بالاش بازی کردم. او وطن است تاجیکستان. برای همون شخصا برای مرا هر دش یک ارزش داره. کدامی که اگر در او وطن تولد می شود نوابسته کدام ملت بدنش و او تاجیک هم هست. برای چی؟ برای که مادر وطنش تاجیکستان نام داره، یعنی مادر وطنش تاجیکستان نام داره. اگر که تو وطن مادر بگوی بعد از او تو نوابسته از کدام ملتت تو تاجیک هم هستی، یعنی تو تاجیک هم هستی. فرق نداره ملتت چی است، دیگر قوم و قبیلت چی است. گفت در حاضر زندگی داری یا در تاریخ بابات زندگی داری، تو تاجیک هم هستی.
کدامی که از این چیز نفرت میکنه و رو میگردانه او انسان آق وطن است، یعنی آق مادر آق وطن است. و ما تو امروز کوشش ما هم سر همی است که ما بعضی انسان ها را بعضی انسان ها میرنجانن و بگیم که خفه میکنن، بعضی انسان ها را بعضی انسان ها بعضی شکر آخره که گفتی همو گفت در زندگیش نمک اوقات شکر او زده گشتگی انسان ها میخیزن بعضی انسان های دیگر را میرنجانن. تو اینجا حق نداره گپ زدن ده و تو تاجیک نیستی، اینجا تاجیکستان است. گفتگی انسان ها ده بگیم که همین گپ ما گفته ایستوده نمی انسان ها ده گفته ایستوده. برای همون هر یک فرزندی سرزمین نوابسته از قوم و قبیلتون و خودتون احساس کنین که و مادر وطن شما تاجیکستان نام داره، یعنی شما تاجیک هستین، تاجیکستانی هستین. هیچ وقت همین چیزا از پشتون بیرون نکنین در یگان جو و پوچکشی هم نکنین. کدام قطعی پرابلم دارین میجدو سبای حل کنین، وطن داری باین ارالش نکنین. کدام قطعی ما پرابلم داری قطعی ما حل که پرابلم تا در اینجا ملت وطن دخالت ندارن. من قطعی داشته باشی برو قطعی ما گپ زن. در حالتی تو مردک باشی تو ملت دخالت نمیکنی. اولش دو خود خواتیت کنه بیا تو قطعی ما گپ زن. قطعی خدم ملت ارالش نکن، وطن ارالش نکن. وطن تاجیکستان است، این مادر است. کدامی که اگر وطن تحقیر میکنه و وطن دا چشم علو میکنه و خواستن پاره کردن وطن میکنه، او انسان خیانت به مادر کرده ایستوده است. ما در وقت یگان مایده چشم پوشی خب کنم بگم یک طرف خدمت بگیرم بیستم ای خیلی بتشکر کاری من نیست. من این گپو رو یک طرف میمونم دوستای عزیز، این طرف پول نمیبرم. من یک چی میدونم که مادر و وطن مادر، یعنی خیانت هر دش خیانت به مادر میشه. و تا امروز من در وطن خیانت نکردم. امام علی رحمان وطن نیست و 4 تایگان تراکتوریست بگیم که 4 دالبایوبی که بین که ها گفتی امام علی خودش آوردن چنگوش تکیدن در کتفشون لامپس دادن گنرال شدن، او وطن نیستن، او فرزندی وطن هستن. وقتی اشتباه میکنن من حق دارم که ببرم گپ زنم. من میلیون پیشنهاد کردم درباره اکونومیک، درباره بگیم که پیشروی. من 100 بار ها گفتم که ای انسان ها شما اکونومیک را در فروش نبینین، شما اکونومیک را در چی نبینین. این روسیه اکونومیکش در نفت میدید، این امروز نفت پرابلمش چی میشه اکونومیکش. اکونومیک را در نیجا ببینین، در نیجا اکونومیک کنین، بسازونین، علم اکونومیک کنین، علم دانش مدنیت تون اکونومیک کنین. من بازم میگم که هیچ وقت در چیز چوره اکونومیک نکنین. رشاد چم نگیرین. او ما گنده میکنم اکونومیک میکنم، او ما بز گوسفند میکنم اکونومیک میکنم، او ما نمیدونم زواد میکشم اکونومیک میکنم، چیزا ما میفروشم. ایادا با امید نشید، این چیز اکونومیک نیست. اکونومیک اصلی علم است. در حالتی که علم باشه ایوش هم میشه، دانش باشه ایوش هم میشه. در حالتی شما اکونومیک علم تونه پیش نمیبرین. من که فرزندی سالوی 90 گفتیم، یعنی عین خونی شما 90 بود. سرش چپ و چپی با امید یا تاش مورا بهشت میبرم یا تا دیگهش مورا دموکرات میارم گفته. این همین ده گروه زدن بین یک دیگرشون، ایش هم خوب اوش هم خوب، به سواد ما موندیم در بین. شما هم خوب شما هم خوب، هر تون هم خوب،
یکی در این بین همین فرزندا بیسواد موندن رفتن. برای همو فقط و فقط ما که در یک ساحه امروز امریکا، یاپونیا علم است اکونومیکشون. هر چی میبرورن، هر کار میکنن و علم است و در دنیا را علمشون در کار است. یک دونه ماشینش اگر بفروشه، یک ماشین میفروشه 50 70 یا 100 هزار دلار است. یک دهخانه بگو که همین چند قد زمینت بتم همین سالت گندم کنی و او گندم بفروشی، از درآمدش تا 100 هزار دلار میگیری. گفته سوال بته یک دهخانه چند هکتار زمین تو در کار است و چقدر تو باید کار مصرف کنی در اونجا، چند قطع رشدت کنی که تا 100 هزار دلار کار کنی. گفته یک دهخانه سوال بتین، بعد میبینین که اکونومیکا را در کجای کدن در کار است. من 100 باره ها میگم مدیسینا единственный چیزی است که هیچ وقت در او کریزیس نمیزنه. یگان وقت، یگان زمان، یگان کریزیس او را نمیزنه. کریزیس دا نمیغلطه. این مدیسینا است. любой ساعت در کریزیس میغلطه. مدیسینا در یگان وقت در کریزیس نمیزنه. رشد بتین مدیسینا را، بخوانونین مدیسینا دا، بالینس های بهترین کنین، کلای آدم حالش کنن، تبابت کنن، لبای نمودی اپیراتیا را بکنن، لبای نمودی تبابت را بکنن. هیچ وقت در مدیسینا کریزیس نمیوید. برای که یک گپ خبیتر بگم، یک پراستیتوتکا بود یا دخترک. یا دخترکی پراستیتوتکا بود، تن فروش. یک زمانی هم خیلی گپ زده شیشته. بعد کدومش گفت که خیلی بس که در کار نیست همی کار تا که مو نصیحت کردن دا زوریم که ریس که نصیحت دا میگذاریم یک آدم ببینیم در رو نصیحت میکنیم. من خیلی گپ های گپ را بگو که خیلی کاری خطاب که قزاقستان دا کریزیس شد میدونه نه؟ یک زمان ریس که کریزیس شد، همه چی دا مشکلی پیدا شد، همه چی دا. بعد در چیزی پول لازم شد و وای که جو بیویم چخیل کنیم خیلی گپ. بعد یا تاش گفت که همون پول داره. گفت از همون پرسیدن در کار از گفت همون داره میته. بعد فیرود کردیم خیلی شیشتیم همه کسک همون دوستو اکی هم حالتی جوان برادرای قزاقا قطعی همون دوستای قزاقیم قطعی شده استاد است. من با تاجیکی گفته استادم گپ رو. بعد گفت که هم خیلی گفت حوزی کریزیس هست، هم خیلی حالت شدمون کروچ کم تا مبلغ در کارای برای همون کار برم. بعد پرسید، بعد گفت دیدی همون دختر گشت همیده گفت دیدی گفت در دنیا سکس دا کریزیس نمیوید. گفت دنیا هم خیلی پول مردم هم ایگشنگی را بمبرم مردک وقتی شوهرش خیس گفت که این چیز دا کریزیس نیست. گفت یعنی ما پولاکی خدمت فروشم این کریزیس نیست میوید. گفت خونش دا اکنام میکنه نون نمیخره، اگر خونش 4 نون بردانی باشه 2 نون میگیره، 2 نون پولش هم آدم میاره میته برای که در کارای بوده. گفت مدیسینا یگان وقت کریزیس نمیوید اگر که عالی باشه. لبای انسان کسل میشود، سالانه هیچ نبودن در گریپ میشود 2 بار 3 بار. در ساحه مدیسینا کریزیس گفتنی گپ نیست. وقتی یک آدم مزهش گریخ اپندیسین شد یا نمیدونم قلبش کسل شد یا چی شد، او را اپراتسیا کردن در کار، او یگان کریزیسش درد نمیکنه، او را تبابت کردن در کار است. وقتی آدم کسل شد
табобат кардан дар кор аст. уда фарқ надорад кадом кризис аст, бояд ӯ табобат шава. ӯ ждат намекунад ки ай кризис буд шава, либос брор любой кор ки кризис шава одамо намегиранд, мегӯянд хе чӣ кор мекунам, либос ма поргӣ карда мепӯшам, пака нон бигирам бихӯрам ё пака бирам хидмат табобат кунам. И аввалин чизе ҳаст ки кризис надорад медисина. мо ки мегем насли Абу Али ибни Синоем ки асосгузор ё ки намедонам аввалин инсоне ки дар бораи медисина китобҳои худша навишт ва имрӯз медисина аз номи мадади Сино гирифта кардагӣ аст. гуфта бисёр гапҳое ки мо дорем, гапи халқӣ ки гап мезананд ва имрӯз ин чизе аст ки бояд Тоҷикистона бояд рушд битем. чандин намуд бигем ки экономически ё политически раҳҳое ҳаст ки одамои имрӯз институтҳо ҳаст, ҳамун роҳ қатӣ мераванд. касе диктатура, касе мегӯянд демократия, касе парлумонтӣ, касе президентӣ, касе дигар ва ғайра корҳо чандин аст. ҳамаи ҳамё ба ҳамун рости худаш сохти як экономикӣ доранд. як сохти экономикӣ доранд. ва агар ҳамаира нигоҳ кунӣ, як муҳлати худша дора, як муддат баъд уже бигем ки ё и тараф мешава ё у тараф. ина Россия чандин сол бигем ки военни мощ хати дунёро бигем ки тарс дода ё ки намедонам, яъне политикаш военни политика буд. бигем Россияро мо иштибоҳ намекунем, барое ки военни политика буд. ина имрӯз чӣ шид? имрӯз Аллоҳу акбар шид. ҳамаи соҳаҳо, ҳамаи чизҳо вақт соат муҳлати худа дорад. баъд аз ӯ бигем ки оста дар ҷои фоида барот зарар овардан сар мекунад. деҳқонӣ ҳам ҳамин аст, кишоварзӣ, давлата кишоварзӣ кардан ҳам ҳамин аст. ва не ман гуфтанӣ нестам ки кишоварзӣ ин чизо набоша, аммо асосии экономика ва бигем ки асоси поядории давлат, бигем ки ҳамон системае ки бигем месозем, яъне аз медисина бигем ки бояд дар медисина такя кунад. яъне такя дар кадом русла кунад бигем давлати мо. ман шахсан фикри ма ҳамин аст ки давлати мо такяи асосии сохтори худша бояд дар медисина кунад ва дар медисина бештар бигем ки даже тамоми ҳамин мардуми моро бояд илми ҳамин тиббӣ хати, яъне китобҳои гузаштагон ва Сино ва ғайра то имрӯза ҳамаира бигем ки як ҳамон институти бигем ки именно соҳаи тибба болотарин соҳа аз ҳама боло якам соҳаи тибба бировардан дар кор аст. албатта бигем деҳқониву чорвопарвариву мирғпарвариву помидорпарвариву ҳамаиё мешава. давлат беё намешава барои хурду хӯрокам. аммо асос ман мебадам агар дар 30 сол тамоми кӯшиша болои бигем медисина медодам. бибинед дунёро пулдорош мекованд ки дар куҷо духтур табиб хуб аст. пули ӯро нигоҳ намекунанд ки дар уҷа мераванд ози ӯ 1 миллион 2 миллион 3 миллион доллар расход мекунанд барои табобатшон. ё ки худи нами коронавирус нишон дод ки Шорух касал шид, самолёти шахсӣ қатъи оварданаш дар Олмон бигем ки табобатш кардан. яъне барои ӯро дига пул муҳим набуд чанд қа расход мешава ва чанд қа расход кардан ирам бигем ки номаълум. ё ки дигар инсонҳое ки дар дунё ӯ агар сад соҳиби нефту газу дунё боша, вақте ки гуфти ҳамон гапо ҷонаш дарк кард, ӯро
спасад мекардагӣ фақат медитсина аст ва дар ҳар ҷое ки агар медитсина хуб аст яъне ки ӯ чӣ кор мекунад табобат мекунад худи авлоди раҳмонов бибинед эрон мебарад табобат мекунад мебарад дар амрико табобат мекунад мебараш дар аврупо табобат мекунад ман як 5 минут дар инҷа бикишам қад шумо гап занам баъд бирам бибинед дар аврупо табобат мекунад печка тих мекунад баъди киштан намедонам чӣ проблема дорад умедворам ки соз мешавад бибинед ва тамоми ҳамин инсонҳое ки ҳастанд мераванд дар дигар кишварҳое ки медитсинаш хуб аст табобат мекунад чаро мо медитсинаро хуб намекунем ки дигарҳо биёянд дар мо табобат кунанд яъне пояи давлата барои мустаҳкам кардан ки оянда намедонам дар фалони кризис гирифтор шид фалон ҷо кризис ғалтид фалон кор шид ана нефт нашид дига мо наметонем кор карда ана газ нест мо кор карда наметонем ана иҷа гандум нашид зиндагӣ мо қиин мешавад ана доллара нархиш боло рафтана гуфти ҳамун гапо карточко қимат мешавад гуфтаги ҳамин чизҳоро бояд ки мо аз байн барем пас мо бояд як раҳеро бояд биқапем ки ҳамун раҳ дар тамоми дунё талаб дорад тамоми дунё талаб дорад асос агар бигирем худи ватани мо 93% кӯҳ будани ӯ дар тамоми ҷои кӯҳо санатория ва духтурхонаҳо ва оператсияхонаҳо ва ғайраҳо агар бисозӣ беҳтарин фарзандоро тарбия бикунӣ биёй худаш ҳавош дору аст ҳавои тоҷикистон дору аст ва кадоми нефт дора аз нефт экономика мекунад ва ғайраҳо аммо ман медидагӣ чизм оянда тоҷикистон дар и қавқа кризисҳо пешпои намехӯра яъне ман медидагӣ чизм единствени фармацевтика медитсина ҳаст бибинед аз шираҳои алафҳои мо гирифта имрӯз эмомалиро домодаш ҳамунора кама меган ва шираи камол меган ва ғайра чизҳо меган ҳамонро хароб кард барое ки кӯҳои мода бисёр мебаромад ӯро бояд бишнонӣ парвариш кунӣ ва бигем ки барои ӯро гирифтан аммо ӯро ҳамун вақти хомишда набояд бизанӣ ширша бигирӣ барое ки тухмош мемира миллиард долларда ҳамун ширара фурӯхт домоди эмомалӣ раҳмон ӯ шираҳо куҷо шиданд ӯ шираҳо дору шиданд миллиард доллар савдо кард аз ҳамун шираҳо аз ҳамун табиати мо гирифта табиата бизнес кардан табиати тоҷикистона гирифтан бизнес кардан бибинед мо метонистем ки агар як илми хуб дар соҳаи медитсина дар соҳаи фарматсевтика дорубурорӣ дорусозӣ дар ин чизҳо агар мо мебудем дар дунё як одам ҳеҷ набуданда бигем ки 2-3 бор як касал як грипп мешавад ҳамун таблетка ҳамун дору инсонҳо ниёз доранд ин аввалин чизе ки ман мебинам дар тоҷикистон ва худи пешравии тоҷикистона ояндаи тоҷикистона бигем ки сутуми тоҷикистон ина медитсина мешавад барое ки дунёро агар ҷанҷол бизана дар медитсина ягон проблема нест касал шидаги одам маҷбур аст биёяд табобат кунад имрӯз мебинем як ҷавони рус дар тикток духтур будааст бибинед 2 соли пеш 3 соли пеш дар ҳамин ҷо дар ҳамин кишвар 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 дар ҳамин
همه مردمی که از تمام جو گریختن و رفتن در دیگر جو رفتن و غیره جایها بگیم که زندگیشون اونقدر یعنی باید کار کنن. جوان که دکتر هست طبیب هست در تاجیکستان زندگیش ببینید. ولی ما تاجیکو را پرسیم که شما را سفید دره شما لیژکنی کیف کنی رفتگی بگم ای 100 نفر اگر همین را بپرس شاید 2-3 نفرش بگه که او رفتگیم. موندگی 96-97 نفر دیگر میگه ما رفتگی نیستیم. نه که او روز اومده از تاجیکستان گریخته اومده است از موبیلیزاسیون. از بس که دکتر هست یعنی خیلی تاجیک ها نیاز به دکتر دارن. پیشش میرون وراچ بده است و لیچنی نازنچاد میکنه طبابت میکنه بگیم پولا کار کرده ایستاده است. پولا در تاجیکستان از ما و تو زیاد همون کار کرده ایستاده است. یک پریومش 1,500 سومون یعنی یک پریوم میکنه تر میبینه و دارو درمان تا میکنه میته همشه بگیم 1,500 سومون یک پریومش میبینیم بنویسه که چیکار کردن در کار است و دلشی بود طبابت کنی بود دلشی گفتی همون گپا حقش میتی 10 تا نفر بگیره 10 تا نفر یک ماه ده طبابت کنه از هر یک کدامیش اگر 3,000 سومانی 4,000 سومانی حقی کارش بگیره 300-400 هزار سومون ده یک ماه کار میکنه در تاجیکستان ایستاده. برای که دکتر است. اگر شکاتور چیک میباد اگر نمیدونم گیپساکاردون چیک میباد نمیدونم کلات چیک میباد که جدا کار میکرد و چند سم کار میکرد اما اون هم 1400 سومانی که کار کرده است هم را کار کرده میگشت رستوار کشیده. این کاری که ما مردم تاجیک میریم در دیگر جا غلامی میکنیم سترویکا میزنیم کرپیچ میکشیم این کار نیست و این شما را آینده تونم روشن کرده نمیتونم. آینده ای ما و شما را این کار را روشن کرده نمیتونم. ولی همین روز من انکدوت گفتم درباره نصرالدین افندی کم ترک من را میگم که میدونستم اشتباهتر گفتم من نصرالدین افندی درون شهر قطعی گذشتن میگیره شاه بازار را تفتیش کرده ایستاده است. اما من میبینه نصرالدین افندی خرده چپش طرف ایستاده است. شاه میگه به قپم بیارینش میارش میگه که چی بات در خر چپش شدگی میگه که من خطری که از پشت میوه باید امو را ببینم. وقتا اطراف شاه میخندیدن کو همین لسک مردم باید بخنده. شاه گپی زور زد میخندن. بعد شاه که با پریکول کردنی میشوه میگه اگر که او خطر ای پیش بیاید چی نصرالدین افندی میگه که او را خر میبینه. فهمیدی ای پیش اومده است او را خر میبینه. فهمیدی منوی گپه او شختون بدونه که او چی گفت در رو شاه و اطراف شاه میخندن و حاضرم تاجیکستان همی گپ زنه و قرصک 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 پیشروی چی نیست فقط قرصک بزنین. برای همه اون کاری که شما میکنین اون کاری که ما میکنیم مردی کاری سوختن کرپیچ زدن لوبای جدا ما اینمی عذاب اینمی احوال است. فردا اگر یک اینمی جنگ شوه یک چی شوه امروز این روسیه را وجه کم تا کریزیس دازد اولین کریزیس ضربهش در سر مردی کار اومد زد. یکم ضربه چی بس ترویکا بکار شدن اوجه کورا من شدن آدمایی که پول داشت خونه ساخته است بود اوجه گفت بیست من چی به خونه میسازم یکم ضربه میآید دت میزنه لبای کریزیس ضربهش در مردی کار میزنه اولش برای که این کسب نیست که بگیم که سخت یک آدم در کار باشه. این کسب نیست که از این کسب چیز زویسی می باشه و چیزی از این کسب زویسی می نیست از مردی کاری.
من داشته باشم مردی کار یا که بگم دوستا میارم کار میفرمانم، نداشته باشم خود میکنمش، نشوه اندوه میکنم، همین کلیونکه میکشم در بالاش، بالای کلیونکه رو اندوه میکنم، پکه زمستون در نچکه زندگی میکنم. نو اگر من کسل شم، نه اندوه از پسد میکنم مرا، نه اگر قصر داشته باشم که در درونش هزارها استا کار کرده باشم، نه او از پسد میکنه، نه یگان استا مرا از پسد میکنه، عادی ترین یا دکتر مرا از پسد میکنه. باید من پیش دکتر برم و دکتر مرا طبابت کنه. یعنی چندقدر پرزیدنت ننوزه اخران قطعی نگرده، تمام اخرانش او را اگر بیمار شوه هیچ کار کرده نمیتونن. برن از اوی که باز از یابانیا و از دیگه جا سمالیات شخصی قطعی $1,000,000 پلاتید کرده، 10 تا 12 تا دختر میارنش در خونش که بگیرین این را لیچه کنین. $1,000,000 همیته برای سلامتیش. ما او روز ما یک آخران انتخابات گذشت، سوال دادن امام علی بعد از این چی کار میکنه، یعنی چی انتظاری نه امام علی؟ ما گفتم چی بعد از این امام علی ای پای طبابتش میشود دیگه. یک انسانی کسل سینی سالش رفتگی این دیگه شاو خاو کنه میانش در کنه. من جوانم اگر یا میانم یا پام در کنه کو دنیا در نظرم نمیتوه، یا سرم در کنه دنیا در نظرم نمیتوه. فکری دختر در میشم، او سهر خستن در کار، دختر رفتن در کار، نمیدونم او چیکار کردن در کار. او هر روز در میکنه جانش، هر روز سلامتیش پیچیدگی است. او کی پروایی طرف یا طرف دیگه را کنه، کی فکر میکنه؟ امام علی فکر نمیکنه. برای اما بگیم که در اروپا آدمی که سین سالش رفت روی پرزیدنتی در نمیمونه، برای که میدونه که او جانش در کنه و فکر ملت و وطن در نمیشه، او فکر جانی خودش ده. حاضر همین بایدن پرزیدنت شدن در امریکا، این اوجه گفتی همو گپو اوجه ریسکاونی دیل است. برای چی؟ برای که بایدن از وطن یا که از پالیتیک دیده بیشتر در سلامتیش اهمیت میده. شاو در کنه او در کدیست دکترا فایرات کنین اینا نی. برای همو چین سال پرزیدنتی را اپریدلیون نیوز رسموندن در کار است که مثال انسان از همین 55 یا 60 ساله کراینی یا 55 برای که کار وزمین است، خیلی که میلیسه 25 سال کار کنه باید اتوماتیک پنسیا بروه برای که کارش وزمین است میگن. پرزیدنتی هم باید هم خیلی باشه. انسانی که 55 باید کراینی سراغ بمونی، از انامو گذشت خیچه در انتخابات مونده نمیتونه. تمام الله اکبر. و اگر نام ای گودکیش ای تولدش دیگهش ای گواره پالیتیکا دا باشه، اگر تو همون روزا که خلق انتخابش کرد پرزیدنت شید تو نامو ساله بعد او سال دیگر بگیم که او شیده نمیتونه. برای چی؟ برای که بعد او سالا انسان اوجه سلامتیش غم میده. وقتی سلامتیت نباشه در چشمتی چی نمیتونه، نه وطن نه وظیفه نه دیگر چی. ای از اشتباه اکثر دولت هایی که دیکتاتوری میشوه یا دیبیلیزم میشوه یا اکانومیکش ژاپا میشوه، اساسی پرابلمش سری همه است که نمی سین سال پیر درمانده میارن پرزیدنت میمونن در بالای سرشون. اونم انسان فکرش ده تقسیمش، اگر نیمش در پرزیدنتیش باشه چخیل خدمت بقپم در اینجا، نیمی دیگهش چخیل خدمت سلامتی مراز کنم. او در وطن در ملت یگان پروا نداره، فکرم نمیکنه که همینجا ملت هست یا که نیست. اون پرابلم اصلی در کجاست. برای همو آینده پرزیدنت میشدگی نمیدونم، برای ما فرق نداره کی میشه و کی نمیشه. ما خیلی زیوزنی بالزنی ندارم که باید ما پرزیدنت شم. نه که من تکلیف میکردم که مردم تاجیکستان دا انتخاب کنین، از لولیتابور پرزیدنت انتخاب کنین، آواز بتین، از لقای انتخاب کنین، از قلق انتخاب کنین، از قطغن تبور، از کریز، فرق نداره ملتش چی از تاجیکستانی باشه. یعنی مردم دا دنیا دا خودتون دا نشان بتین همین چیزا که شما یک هستین، یک هستین. هر یک قلق هم باشه، لقای هم باشه، قطغن هم باشه، لولی هم باشه، او در این وطن یا در همین زندگی چیزی میخواه بسازه.
вақти ӯро растаптат када рафтан мегири болош қатӣ мегум ку агар ки бриллиант то болои прилавка наёя ку ту ҳаму магазинда надроя бриллиантови магазинда ӯ бриллиант нарх надора арзиш надора ӯ бриллиант дам таи замин даст тиллом да таи замин аст болошта миштести болошта кадести ҳамаи кора кадести да болош тиллоай неки он о вақте ки қиммати худша нишон мета дар вақте ки болои магазин яъне болои наму чишда меоя унауҷа баъд граммашда арзиш пайдо мекунад инсон ҳам ҳамо аст ҳамун лӯлитабор ҳам ҳамо аст вале шумо ба назар намегиред вақти анаму лӯлитаборам дар анаму ҷош ки омад вақти шумо интихобш карден дар президентӣ ё дар депутатӣ шумо дар унауҷа ӯра қадрша медонен унауҷа шумо маҳорати ӯра мебинен унауҷа шумо қиммати ӯра мебинен яке растаптат када гаштестен шумо ҳеҷ вақт қиммати ӯра намебинен ё ки дигар қавму қабилаҳо шумо қиммати ӯро намебинед бриллиантам агар дар дуруни ҳамун санг боша ҳамун санг қати гӯсфанд мезанӣ хар мезанӣ намедонам дангалиш мекунӣ гӯсфандои гирифтагира бигард гуфта мепартоӣ аммо дар дуруш бриллиант аст вақти ӯро гирифтӣ ки кор кардӣ тоза кардиву дар як чалава ё ки дар як гӯшвор мондӣ ӯро магазинда овардӣ баъд ӯ қадр пайдо мекунад нарх пайдо мекунад вақти дуруни санг да боша ӯ нархша намедонӣ ӯ нарх надорад ӯ қати харам мезанӣ гӯсфандам мезанӣ неки агар ки дар магазин бидагира бига ки ҳамира гӯсфанда биза қатиам меку ӯ намезанӣ барое ки уже ӯ қадри худша пайдо кардагӣ аст ҳамаи инсонҳои тоҷикистонда зиндагӣ мекунанд ҳаминоам ҳаминчун аст вақти дар ҷои муносиб ки ӯра надиден шумо нархи ӯра намебинед шумо қимат ва арзиши ӯ инсона намебинед ё ки ӯ миллата шумо намебинед ин аст бигем ки фикри ман ва оянда шахсан дар дасти ма бизана ма тамоми соҳара як тараф мемонам главни медитсина полни рост тамоми шароита дар болои медитсина мепартом то ки фарзандҳо наслҳо дар соҳаи медитсина бихонанд беҳтарин духтурҳо беҳтарин ҳами хирургҳо шаванд ки вақте ки агар аз тоҷикистонам Россия рафт вақте аз тоҷикистонам Америка рафт любой ҷода рафт нарава шикатур назана нарава гуфти ҳамун гапо кирпич накаша брусчатка назана шукурка накуна халати тоза қате гуфти ҳамун гапо велком доктор ҷон гуфта ӯраку пешвоз бигирам ман аслан дар ҳаққи миллатам дар ҳаққи ҳамин мардум тоҷикистон ман ҳаме чиза мехоҳам камтарин образованӣ барои ҳамун як тоҷикистонӣ як камтарини медитсинара образованиша маҷбуран бояд бити ӯра бихононӣ ҳамун соҳара бигир фардо кадом давлатам мардикории медитсинада меравада любой давлат бирава ӯ касб чи аст мега духтуру мукол карда метавонам як кори дига карда метавонам ҳеҷ набудандаку ба духтурон мегӯям ку фелшер бояд намуда бояд бихонам бояд давид паспорти тоҷикӣ доштаги инсон ку дар бараш ҳадиақал як фелшер аст наму чи аст уколҷӯшонак аст унаму касба бояд ку маҷбур кунӣ то соҳаи тиба бояд бепул кунӣ хонданша яъне бихононӣ ки азоб накашанд дигар унаму духтур тоҷикистон омадагӣ унаму намуна аст дар Россия ҳам зиндагиш хуб буд тоҷикистон ҳам омад зиндагиш хуб аст Америка ҳам бирава зиндагиш хуб мешава Ҳиндустон бирава зиндагиш хуб мешава любой давлат да бирава ку кирпич накашида зиндагӣ мекунад беҳтарин хонада зиндагӣ мекунад сабаб чи сабаб духтур аст касб дорад дар дасташ духтур ниёзманд ба духтур ҳамаи инсон ниёзманд аст кадоме мега ман ниёз ба духтур надорам ман мегӯям ту дурӯғ мегӯй дар ҳамин дунё ҳисоб кунем чандин миллиард инсон боша ку тамоми инсон ниёзи духтура дорад манам ниёз дорам худтам ниёз дорӣ ҳамиҷа дида истодагӣ ҳамат ниёз ба духтур дорем
و سال پیشش یه برده بر میره. یعنی دکتر این گنج به بهای دنیا هست. تیپ سلامتی را تبابت میکردگی این گنجی است که در افریقا هم لازم میشود، در هندوستان هم لازم میشود. تمام کنج دنیا که شما رفتین شما میتونین که بیمالال زندگی کنید. نگردین تاکسی های کنید ساعت 1 دی شوده، نگردین نمیدونم یک کار کنین. یک دونه دندون موندن از در نمیجه $1,500 است. یک دونه دندون موندن. مرحمت مرحمت مردم توجیک خلق کجا شما سترویکا میزنید؟ تیبا بخپین تیبا بخپین لبای سای تیبا بخپین. من پرزیدنت شم تو میخوایی نمیخوایی که من تو را مجبور در تیب میبرم. مایلی ما دکتر نشیدم ما خود مایلی صاحب نوبتی ما لیکی گفتی همون گپا هم ستالین هم خودش با سواد نبود. ستالین اون با سواد نبود. لیکی ستالین عقل داشت این همون دولت یا تکده کنترل کدگی است. خونتون بود باشه هموطنوی عزیزم. اما پیشنهادی ما آینده پرزیدنت میشدگی یا که آینده بگیم که وطن میسازم گفتگی انسان دا پیشنهاد ما کردم و پیشنهادی خدمت گفتم و وطن را دوست دارین، هم وطن تون را دوست دارین. پول مول چیز یا مش میان میروان فهمیدین؟ با همه پول گفته بسیار انسانو خونوشون رو ویران کرده ایستودن، زندگیشون رو ویران کرده ایستودن. پول گفته پول خونهشون رو جزیر کردن خاطر پول بخیلی. یعنی این همه چیز از بین بره. بعد معلومات دیگری که در تاجیکستان به نهایت همین کسل سپید سیفلیس زیاد شده است. واقعا هم زیاد شده است. ای حد بیرن شدگی است. با نزدیکی با فکر ما تفتیشات بگذرونن ما در جامعه جهانی یکم اروین نمیخیزیم. ایمینه ما تاجیکستان در جای تمام افریقایی هم و غیره هم ما میگذاریم میریم یکم جدا میگیریم. یک دکتر از تاجیکستان با ما سوال داد شما میره سبب شد در چی میبینین چرا دمای قدر اوج گرفته است همین چیز؟ من میترسم با پاتسنت کار کردن دا گفت. ما دکترم در تاجیکستان با مشتری خود کار کردن دا میترسم برای که خوزی نمیدونی کدامیش چی شده ایستاده است. به نهایت زیاد شد. چرا خیلی شده ایستاده است در وطن ما گفت. من بازم سبب شو وردم گفتم شخصا فکر ما میگم بابای دکتر خیش تبار است دکتر کده. گفتم ما شخصا فکر خدمت میگم ببینید در دنیا همین پراستیتوسیا ها همون چیزای خیلی داره همون ارومنیای خیلی دارنده. پراستیتوسیایی هست که الیتنی پراستیتوسیا هست نرمال او خیلی دکتر دا نشان میده او سلامتیش نگاه میکنه و بگیم که او انا برای که رسخودوی دکتر و خیلی و دیگروش به خطری خیلی نگاه کنه که تو که کسل نشوه او انسان نرخش فلان پول است اگر خواهی بره و به این چیز نمیشه و این چیز نیست که بگیم که این سیم کارت نیست پول پرتای کار کنه پول نپرتای کارش نکنه. این طبیعت است. و جوانای ما کجا میروند؟ جوانای ما همونی که ده بوتولکا را گفتی همون گپو قبول میکردگی جدا و میروند همون گفتی همون گپو 3-4 نفر جوانا 4 نفره میروند خیچون دیده خیچون پریموی سمرت تلکت کرده ایستادن 4 نفر یا بوتولکا رق گرفته خونه یا نتاشا میروند در روسیه. یعنی ببینید و جایی که چرک است جایی که الکش است جایی که بردک است جایی که گیگینا نیست و شما میرین در اونجا میدروین البته شما کسل میشه تیمبولی 3-4 نفره و پیش ای شما 4 کس اومده رفته بود پیش ای 4 کس اومده بود شما اومدین 4 کس بعد شما 4 کس میوید
یعنی که عاقبت چی میشه؟ عاقبت شما سپید میشه، عاقبت شما دیگر کسلو دا گرفتار میشه. وایره نمیدونین شما خودتون، یا مولتی نمیدونین. بعد از یک مولت میرین تاجیکستان، یا که شما دا شما دیگه دا میگذرونین، دیگه دا میگذرونین. یعنی همین چیز است. خودداری کنین از همین چیز، خودداری کنین و شما نباشه حیاتتون ای دست داده ایستاده. امروز دکتر در تاجیکستان میگه من уже пациент قطعی تا اگر اولین پاцієنت پیش من میوید من آنالیز دارویی میکنم، برای اونم آنالیز میگیرم میوره، آنالیزی که سپید است یگان کسالی هم خیلی داره نداره، بعد ما قطعی میگه لیچنی دا کار میکنم. یعنی قطعیش بعد уже من دیدن دا کار میکنم، بعد ما اورا میتونم که ببینم ما قطعی نزدیکشم قطعیش کار کنم. میگم ببینید امروز دکترها уже هزار دا گذاشتن. این از همه پرابلمه. ولی پیشتر هم ولی قانون برآورد که باید همین شب و عروس باید دکتر بگذاره، این هم هوایی نبود. ایران با فکر ما دکترها پیشنهاد کردن که انسان هم قانون قبول که این نمیشه. و این دختره که یوش در خونه و جوان رفت در روسیه گفت یا گپو یگان بومش در رفت 4-5 نفره بطرکه رق گرفته رفتن اومدن کسل شدو نمیدونه اومدی دختر یوش دادین ایران جزیر کردین. همین چیزا من از سوهای مدیسین که مرا خواهش کرد که مثال گیره من در همین مسئله گپ زنم، من را علاهیده گپ زدنی بدم نه که آخری گپ است. میگم از تمام حکومت، از تمام تیب و از تمام دیگر انسان ها من از شما همین خواهش میکنم واقعا هم عائله داری را سخت تفتیش بگذرونه، سخت تفتیش بگذرونه. نمونه این خیلی عائله شوه دمی پول نیکو بیا لابراتوریا ایرا انالیزش کنید هر دشم. اونو معلوم است یک بچه را دوست داشتگی است، او بچه کسل بودگی است، میوه ای دختر دا میگذرونه، بچه کسل نیست بچه قطعی دا میگذرونه. او گپ نیست که از خواب بگذره، حتی که از مچک کردن میگذره. او چیز بگیم که میکروب و غیره کارها میشه. برای همون خواهش میکنم و سوهای تیب و همون وزیری بگیم تندرستی و غیره ها همین چیزا را التماس سخت بگیرین تا که ملت در وقتی حکمداری و حکومترانی شما ملت اگرابید نکنین، خلق اگرابید نکنین، نپرتوین. خلق ما طبیعتش فقط مجبوری است، اختیاری یگان کار نمیکنه. من این طبیعت این مردم خوب میدونم، خوب آموختم در زندگیم طبیعت مردم ما را. مردم ما فقط مجبوری است، اختیاری نیست. در بالای سرش تیاق میگیری میستی بعد کارت بود میشه، نباشه با اختیار خود نمیکنه، بازاره نمیشه، با ناله نمیشه، با التماس هم کار بود نمیشه، فقط مجبوری. برای همون این سوها را همین مسئله را از نام همون دکتر و بگیم از نام من شهروند جمهوری تاجیکستان و از نام دیگر عائله هایی که مثال از پشت دیگر عائله ها بعضی کسلی ها گرفتار می شوند، همین را سخت بقبید، واقعا هم سخت بگیرید. پیشنهادی من را اگر قبول کنین، هر جوانی که روسیه میوید ای روسیه میوید تا اگر همین کسل دا انالیز نسپوره یک جای را لاگر سازین، لاگری کلان مدیسین لابراتوریا سازین، جا باشه همون سمالیات اومد افطابوس دا بار کنین روز همونجا و از همه یا انالیز بگیرین، یا اینکه تیچین 10 روز دا قانون برورین انسانی که از خارج آمد تیچین 10 روز دا باید انالیز در نمی کسلی بگیم که این بدنی باید برای بسپاره. اگر که عائله دارم باشه، فرزند دارم باشه، همین باعث میشه شاید فرزنداش نمیگذره،
фарзандои бегуноҳе ки хай падар рафт набад зиндагӣ маҷбур кард ҳамин роҳ дара зад ё ки як ҳамхонааш рафт як ҷода касала гирифт овард ида гузаронд мо тем более нигигӣ нест ки ҷода зиндагӣ мекунем дар дуруни вагон дар як хона 10-12-20 нафар бисёр чизҳое ки мо мушкилӣ дорем ма ҳамчун аз номи хидм ва аз номи тамоми мардум ва аз номи духтурҳо мегӯм ки ҳамин чиза қонун бирорен Россия рафти омадӣ ва течени 10 рӯзда бояд та анализ биспорӣ агар наспоридӣ ҷарима мешавӣ яъне именно анализи нами касалиро бояд биспорӣ ҳамира строго биқапед на танҳо Россия дигар инсонҳо дигари хориҷӣ хориҷ мебироя медроя ҳатман чӣ хеле ки дар ковид тест мегирен ку анами хеле аз ҳамин касалӣ тест бигиред яъне ки анализ бигиред ман хоҳиша шумо мекунам ки Тоҷикистон угробӣ чида рафта истодааст ки имрӯз духтур ба патсиент кор карданда ҳазар карда истодааст барои мо пешниҳоди ма буд ба ҳукумат ба дигар чиз дара платниш накунен дар болои сари мардум фалон пулш накунен арзонтар кунен ҳамун расходи худшам боша арзон кунен бибинед ин ҳолат безеб шида истодааст ояндаи мардуми Тоҷикистон ҷазир нашавад оянда дар ҷомеа тамоми дунё барои мардуми Тоҷикистон дар маҳкам накуна ки яке аз ҳамон тренда истодагӣ страна вичи гуфта ҳамиден яъне ки якам ҷода биромадагӣ давлати вичи Тоҷикистона гуфта ҳеҷ ҷода дига шаҳрвандоша қабул накунад барои ҳамо сахт биқапед аввалан ки бародаро хитона эҳтиёт кунед нарен дар ҳар хел ҷо дар кор нест я шампунш бигӣ гуфти ҳамун гапо ку мераса як оддамо агар сахти баъд гизала шида бошӣ накунед хитона угробед накунед дуюмин чиз ки ҳукумат хоҳиш анамин бигем ки теста ҳама вақт аз чизо бигирен аз мардум бигирен ва кадоме ки агар ҳамин касала дошта боша меткаш бизанед то ки маълум боша шарм надоред меткаш бизанед ки бибинан одамо инами инсон ҳам касала дора ва бигем ҳамо одамо камтарак растаяни биқапанд хичона угробид накунанд намедонам ягон браслет придумат кунед дар дасташ намедонам дар гӯшаш ягон браслет ягон чи придумат кунед бирка любой кора бикунед бизанедш бидона ҳама одам инами хеле касал аст ва аксари инсонҳо намеган баъзе инсонҳо баъд аз дари касал гирифтор шидан психически вайрон мешаванд ва ман мемурда будам значит вот это мир надо заразить всех да пуст ҳамаш бирава яъне вайрон мешава психически вайрон мешава дигар инсонҳоро рафта ку дигар одаморо бигем заразид мекуна барои ҳамо ин чизоро ҳатман пеши раша сахт бигирем хубтар мешава ин чиз дар вазири тандурустӣ буд ва дар худи Эмомалӣ Раҳмонам тааллуқ дора медонам Эмомалӣ Раҳмон гӯш намекунад сабабиш ки Эмомалӣ Раҳмон саломатиш хуб нест зайпаи саломатиш худо нигаҳбонтон боша ҳамватанои азиз манзарат ки вақти шуморо зиёди бад гирифтем имрӯз ина сеюм бор биромадам ва офарин ба ҳамон ҷавоное ки бигем ки миллаташ корейсам боша дар Тоҷикистон таваллуд шидагӣ ва имрӯз бисёр як забони ширин фахр қатӣ ман тоҷикистониям ман тоҷикам мегӯм берун аз Тоҷикистон гуфта ин чиз дарс ба инсонҳое ки мешид ҳамон инсонҳое ки худошон ба худошон гуфти ҳамон гапо аз Тоҷикистон нафрат карда мегаштаги инсонҳода шарм медоштаги инсонҳода ки ман Тоҷикистон намегӯм хидмат тоҷик намегӯм гуфтаги инсонҳода ин як ибрат бояд шавад замихел бигем ки одамо боқи дига пешниҳодомо ҳамаша кардам ҳамватанои азизам хонатон обод боша фикр назартонро метавонед зери коммент бинависед метавонед подпискаро биҷиқен агар желанитон боша желанитон набоша гуфти ҳамон гапо метавонед ҳам тамошо кардан бигиред
ихтиёр доред. Агар битарсен ки ма оира тамошо карда мемон валӣ маро мебара маҳкам мекунад, метавонем бе подписка тамошо кунем. боқӣ хонатон обод боша.